Let's read a passage from the history of Uthman to see what happened. Then God revealed, "By the star when it sets, your comrade does not err, nor is he deceived, nor does he speak out of his own desire." That's the beginning of Surah 53 of the Quran. And when he came to the words, "Have you thought upon Alat, Alusa, and Manat, the third, the other," that's verses 19 through 20 of Surah 53, Satan cast on his tongue, because of his inner debates and what he desired to bring to his people, the words, "These are the high-flying cranes. Verily their intercession is accepted with approval." That last part was originally the next verse of Surah 53. Alat, Alusa, and Manat were three pagan goddesses. When Surah 53 was revealed, the Quran called them the high-flying cranes whose intercession is accepted with approval, meaning that Alat, Alusa, and Manat were like birds that could carry your prayers to Allah. Muhammad bowed down in honor of this revelation, and as usual, his followers bowed down with him. But the polytheists were so delighted that Muhammad had finally approved of their gods, they joined in and prostrated themselves. But Muhammad's friendly relations with the polytheists didn't last long. He soon learned that his verses praising pagan goddesses didn't come from Allah, they came from Satan. Muhammad remained grief-stricken and anxious until the revelation of the verse, "Never did we send a messenger or a prophet before you," to the words, "God is knower wise." Let's read the entire verse to see how Allah comforted Muhammad after Muhammad humiliated himself by advocating shirk. The verse reads, "Never did we send a messenger or a prophet before you, but when he recited the revelation or narrated or spoke, Satan threw some falsehood in it. But Allah abolishes that which Satan throws in. Then Allah establishes his revelations, and Allah is all-knower, all-wise." Allah tells Muhammad, "Don't feel bad about delivering a revelation from the devil. All of Allah's messengers deliver a revelation from the devil from time to time, but don't worry about it because Allah eventually cleans up the mess." Notice that we're not just talking about a story from later Muslim sources. Quran verses were revealed in response to the satanic verses. And yet most Muslims claim that Muhammad never delivered the satanic verses and that the story was made up. Imam At-Tabari and others like him followed the classic methodology of early Islamic historians, a process which differed greatly from modern-day historical writers. Islamic historians would simply compile all the known reports about a certain event regardless of how authentic or reliable each of those reports were. They would copy these snads, chains of transmissions, into their books in order that the muhaddithin, scholars of hadith, could determine which narration was sahih, hasan, authentic or good, and which was da'if, weak, or even mawdu'. In other words, the historians compiled the narrations and the muhaddithin authenticated them. الموضوع الذي أردت أن أستفتح به اجتماعنا هذا الذي أسأل الله تبارك وتعالى أن يجعله اجتماعا مرحوما وأن يجعل تفرقنا من بعد تفرقا معصوما ولا يجعل فينا ولا منا ولا معنا شقيا ولا محروما. قصة ما أدري هي مشهورة عندكم أو لا ما أدري أنا لكن هي مشهورة في الكتب في كتب السيرة مشهورة جدا وعلى ما أظن أن الكثيرين منكم سمعوا بها يقينا والأكثر قرأوها وهي قصة تسمى بقصة الغرانيق الذي سمع بها فقط أو قرأها أو سمع عنها يرفع يده بس فقط حتى أعرف طيب والبقية لم يسمعوا بها طيب قصة الغرانيق باختصار تعلمون أن سورة من القرآن الكريم اسمها سورة النجم وفي هذه السورة وهي سورة مكية وفي هذه السورة قول الله تبارك وتعالى أفرأيتم اللات والعزة ومناة الثالثة الأخرى بعدين شنو؟ ألكم الذكر ها؟ ألكم الذكر ألكم الذكر وله الأنثى أكيد؟ خاف محافظين ألكم الذكر وله الأنثى هذه القصة تقول خلاف ذلك تقول إن النبي صلى الله عليه وسلم لما قرأ أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى تلك الغرانيق العلا وإن شفاعتهن لترتجى هل يمكن أن يقول الرسول هذا الكلام؟ صعب؟ ها؟ ما يصير؟ مرة؟ نعم هكذا القصة أن النبي صلى الله عليه وسلم قرأ أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى تلك الغرانيق العلا وإن شفاعتهن لترتجى فاستغرب أهل مكة قريش كفار مكة يعني كيف النبي صلى الله عليه وسلم الذي كان يعيب آلهتهم في لحظة هكذا وبدون مقدمات يمدحه ويثني على هذا الثناء العطر تلك الغرانيق العلا وإن شفاعتهن لترتجى عندها سجد النبي صلى الله عليه وسلم وسجد معه كفار قريش
وقالوا أول مرة محمد يمدح آلهتنا، فسجدوا معه صلى الله عليه وآله وسلم. هذه القصة موجودة في كتب السير، ذكرها أكثر بل كله فيما أعلم من كتب في السير ذكر هذه القصة، من ذاكر لها على إطلاقها هكذا، منهم من يطلق يذكرها ويتعقبها، ومنهم من يحذر منها، ومنهم من يبطل كذبها، وغير ذلك كثير. فالقصد أن هذه القصة من أساسها أولا ليس لها إسناد صحيح، ليس لها إسناد صحيح يعني يثبت حدوث هذه القصة، هذا أمر الأول. الأمر الثاني أنه من حيث المبدأ، هل توافق ما كان عليه النبي مع كفار مكة وما كان عليه القرآن الكريم أم تخالف؟ تخالف يقينا. القرآن الكريم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولن تعبدون ما أعبد، وغير ذلك كثير. إن الذين سورة البينة أولها لم يكن الذين كفروا من أهل الكتاب المشركين المفكين حتى تأتيهم البينة، رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة، كلها يعني ذم للكفار، تبت يد أبي لهب وتب، وغير ذلك. والعصر إن الإنسان في خسر إلا الذين آمنوا الصالحات تواصوا بالحق تواصوا بالصبر. الآيات المكية كثيرة جدا كلها فيها ذم للكفار والمشركين، فكيف في يوم وليلة هكذا في لحظة النبي صلى الله عليه وسلم يمدح الأصنام ويثني عليها؟ هذا يخالف ما عليه هدي النبي صلى الله عليه وسلم وطريقته. إذا المتن منكر جدا. الأمر الثالث أنها تخالف قصة مغايرة لها في صحيح البخاري، قصة في صحيح البخاري تخالف هذه القصة تماما. في صحيح البخاري من حديث ابن مسعود أن النبي صلى الله عليه وسلم لما قرأ سورة النجم قرأها كاملة ولم يقل فيها تلك الغرانيق العلى وإن شفاعتهن لترتجى، وفي آخر السورة سجد صلى الله عليه وسلم، يقول عبد الله بن مسعود فسجد النبي وسجد المؤمنون والمشركون والإنس والجن، الكل سجد، يقول إلا رجل من المشركين وهو أبي بن خلف لم يسجد، وإنما أخذ ترابا بيده وضعه على جبهته قال يكفيني هذا. لكن لماذا سجد أهل مكة؟ قالوا شدهم سحر البيان، سحر القرآن، فلما رأوا النبي صلى الله عليه وسلم ختم هذه السورة المباركة بقول فاسجدوا لله واعبدوا وسجد وسجد المؤمنون، لم يتمالك المشركون أنفسهم إلا وسجدوا، لا إراديا، روعة الكلام، قمة البلاغة، فسجدوا لا إراديا إلا أبي بن خلف قال يكفيني هذا. أيضا هذا اعتراف منه بإيش؟ بعظمة هذه السورة وإنه يسجد لها. لكن الكبر الذي كان في أبي أكبر من أن يمكنه من السجود فلم يسجد. فهذه القصة في البخاري ليس فيها تلك الغرانيق العلى وإن شفاعتهن لترتجى. ثالثا أو رابعا أن قول الله تبارك وتعالى أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى، من يخرجها لنا من المصحف الآن؟ يخرجها أي واحد يخرجها لنا من المصحف؟ المصحف فوقك. شوف رقم الآية في سورة النجم، كم رقم الآية؟ أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى. يلا أقول 19. ها؟ 19 و20. طيب كم آية سورة النجم؟ 62 آية. أين فاسجدوا لله واعبدوا؟ آخر آية. إذن السجود متى كان؟ ولو كان النبي صلى الله عليه وسلم قال تلك الغرانيق العلى وإن شفاعتنا، السجود أين يكون؟ عند ذكر هذه الآلهة، عند ذكر هذه الآلهة، بينما السجود كان بعدها بأربعين آية. فدل هذا على أنه لا ترابط بين هذه وهذه. ثم لو قرأنا الآيات التي بعدها أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى ألكم الذكر وله الأنثى تلك إذن قسمة ضيزى، واضح ولا لا؟ فإذا بين أن لا شفاعة لها ولا قيمة لها. طيب وما من ملك في السماوات
لا وكم من ملك في السماء لا تغني شفاعتهم شيئا إلا من بعد أن يأذن الله لمن يشاء ويرضى. كيف إذا كانت الملائكة لا شفاعة كيف تكون تلك الأصنام شفاعتهن؟ تناقض، ولا يمكن أن يكون مثل هذا التناقض في القرآن. يبقى عندنا إشكال واحد، هذا الإشكال يتمثل في أن بعض أهل العلم قال هذه القصة لها أصل، كالحافظ بن حجر مثلا قال هذه القصة لها أصل. فقال أهل العلم إذا كان لها أصل فتكون كالآتي، عندنا ثلاث احتمالات. الاحتمال الأول أن النبي صلى الله عليه وسلم لما قرأ أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى ألقى الشيطان على لسانه يقلد صوت جبريل، ألقاه على النبي صلى الله عليه وسلم قال تلك الغرانيق العلا، بدل جبريل يعني، فظن النبي أن هذا من كلام جبريل فقاله تلك الغرانيق العلا وإن شفاعتهن لترتجى، هذا الاحتمال الأول. الاحتمال الثاني أن الشيطان قلد صوت النبي صلى الله عليه وسلم، فلما قال النبي صلى الله عليه وسلم أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى قال الشيطان مقلدا لصوت النبي صلى الله عليه وسلم تلك الغرانيق العلا وإن شفاعتهن لترتجى، هذا الاحتمال الثاني. الاحتمال الثالث أن النبي صلى الله عليه وسلم قال هذا الكلام صلى الله عليه وسلم من نفسه، أي من عند جبريل. إذا قلنا إنه من عند جبريل فهذا إيش؟ هذا هو الشرك، ولا يمكن أن يقع هذا من النبي صلى الله عليه وسلم. إذا قلنا القول الثاني أن النبي اشتبه عليه قول الشيطان مع قول جبريل فهذه أيضا مصيبة، كيف يشتبه على النبي صوت الشيطان مع صوت جبريل، وكيف يمكن الشيطان من الدخول في جزئيات الوحي وتقليد صوت جبريل عليه الصلاة والسلام؟ ثم ما كان النبي يأخذ من جبريل بهذه الطريقة بعد أن أنزل الله تبارك وتعالى لا تحرك به لسانك لتعجل به، كان يستمع حتى يتم الوحي ما عنده ثم يلقيه النبي صلى الله عليه وسلم على أصحابه. بقي الاحتمال الثالث وهو أقربها، وهو أن الشيطان هو الذي صاح وقال تلك الغرانيق العلا وإن شفاعتهن لترتجى، فظن كفار مكة أن النبي قاله والنبي لم يقله، وهذا أهونها، هذا أهونها، أن الشيطان قلد صوت النبي صلى الله عليه وسلم فظن الكفار أن النبي مدح أصنامهم صلوات ربي وسلامه عليه. لكن طالما أن الإسناد ضعيف فلا داعي لهذا التكلف أصلا، ويبقى عندنا أن الأصل في هذه القصة أنها قصة باطلة لا صحة لها. وهناك كتاب قيم جدا اسمه نصب المجانيق على قصة الغرانيق للإمام الألباني رحمه الله تبارك وتعالى، وابن العربي رحمه الله تعالى له أيضا رد طيب على هذه القصة ونقله الألباني في كتابه، فمن أراد أن يرجع يتوسع فهذا طيب. لكن بشكل عام القصة باطلة ولا حقيقة لها، والأصل أن سورة النجم نزلت كاملة بهذه الطريقة وليس فيها ثناء على المشركين أو على أصنامهم، لا من قريب ولا من بعيد، لا من النبي ولا من الشيطان ولا من جبريل، وإنما هذا محض كذب، وأن القصة في أصلها باطلة. Wait. Satan is more powerful than your Allah because he can play with the words of Allah. And he can play with the mind of your prophet because he is controlling your prophet. He is giving words from Satan. Satan is giving his own words in the mouth of your prophet, and he gave these words to the people. So it turns out that the isnad that goes back to the satanic verses turns out that it's sahih. Luke 4. And Jesus, being full of the Holy Ghost, returned from Jordan, and was led by the Spirit into the wilderness, being 40 days tempted of the devil, and in those days he did eat nothing,
And when they were ended, he afterward hungered. And he said, Hear thou therefore the word of the Lord. I saw the Lord sitting on his throne, and all the host of heaven standing by him on his right hand and on his left. And the Lord said, Who shall persuade Ahab that he may go up and fall at Ramoth-Gilead? And one said on this manner, and another said on that manner. And there came forth a spirit, and stood before the Lord, and said, I will persuade him. And the Lord said unto him, Wherewith? And he said, I will go forth, and I will be a lying spirit in the mouth of all his prophets. And he said, Thou shalt persuade him, and prevail also. Go forth, and do so. Now therefore, behold, the Lord hath put a lying spirit in the mouth of all these thy prophets, and the Lord hath spoken evil concerning thee.